يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ اے پاݨی پلاوݨ والے ساتھی ٻہہ ونڄو، مجمع دے وچ ٹر پھر کے پاݨی نہ پلاؤ، بدنظمی تھیندی ہے اور قرآن دی جیڑھی محفل ہے اوندی بے ادبی تھیندی ہے۔ ٻہہ ونڄو، کہیں کوں کوئی طلب کائنی، جیکوں تھیسی او اٹھی کے پی گھنسی۔ کہ جیڑھے زمانے چ انسان ہوندے ہن لیکن انسانیت کائنا ہوندی ہئی، بندے موجود ہن لیکن بندگی کائنا کریندے ہن، رشتے ہن لیکن رشتیاں دی سنڄاݨ کائنا ہئی۔ دھیریں ڄاون ہا تاں انہیں کوں کھݙا کھٹ کے جیندیاں پور ݙیندے ہن۔ بیت اللہ شریف دے وچ اگر ونڄن ہا تاں کپڑے لہا کے ویندے ہن۔ انگل انگوٹھے دا فرق نہ کر سڳدے ہن، حلال حرام وچ فرق نہ ڄاݨدے ہن۔ درندیں آلی کار تے جانوریں آلی کار تے حیوانیں آلی کار زندگی گزریندے ہن، ہن انسان۔ رب تعالی دی توحید دا پتہ کائنا ہا، رب دی سنڄاݨ کائنا ہئی، دینداری کے واقف کائنا ہن۔ قتل عام ہوندا ہا، شراب عام ہوندی ہئی، جوا سارا ݙینہہ عام ہوندا ہا۔ آپس دی کھاپت، لڑایاں، جھڳڑے، توں توں میں میں ٻہوں زیادہ ہوندی ہئی۔ ہر پاسے بد امنی ہی بد امنی ہے۔ نکی نکی ڳالھ تے کئی کئی سالیں تک جھیڑے ویندے ہن انہاں دے۔ اے زمانہ عربیاں دا زمانہ ہا، عرب دا زمانہ ہا، اور اے زمین جیڑھی ہے، اے مکہ مکرمہ دی زمین ہے۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ نے نقشہ بیان فرمائے کہ ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس۔ اے جیڑھے کوئی بھیڑے گندے لوگ ہن کہ ڳالھ ڳالھ تے حرکتاں کریندے ہن، غلطیاں کریندے ہن، انہاں دے ہتھ استعمال صحیح کائنا ہن، پیریں دا استعمال صحیح کائنا ہا، انہاں دی وجہ توں پوری زمین جیڑھی ہے سڑی پئی ہے، ہر پاسے بدامنی ہے۔ انہاں دیاں وی ایویں ݙو اکھیں ہن جیویں تہاݙیاں ساݙیاں ہن، کوئی او آدم خور کائنا ہن، کوئی ٻی بلا نہ ہن، او بندے ہن۔ جیویں ساݙے تہاݙے پیر ہن، جیویں ساݙے تہاݙے ہتھ ہن، جیویں ساݙی تہاݙی قد کاٹھ ہے، جیویں اساں ہلیندے ہیں، او وی اونویں ہلیندے ہن۔ روٹی کھاوݨ پیوݨ دا طریقہ وی تہاݙا انہاں ہکو ہا، کوئی چینجنگ کائنا ہئی، کپڑے وغیرہ، لباس، ہر شے او وی اونویں کریندے ہن جیویں اساں کریندے ہیں۔ اللہ تعالیٰ نے انہاں لوگاں تے ترس کیتا، اوں زمانے کوں اللہ تعالیٰ نے تبدیل کرݨ دا ارادہ کیتا۔ ہݨ جیڑھی بات میں تہاݙے سامݨے رکھݨا چاہندا، او تساں ساریاں سݨنی ہے غور نال۔ جئیں توجہ نہ کیتی، او اللہ کوں حساب ݙیسی، اتھاں ٻہݨ دا اور توجہ نہ کرݨ دا۔ ثم لتسألن یومئذ عن النعیم۔ ہر نعمت دے بارے سوال کیتا ویسی، قیامت والے ݙینہہ پچھا ویسی، حساب ݙتا ویسی، نال اے کنیں دے بارے وی سوال تھیسی، کیا سݨیا ہاوے، کیا سمجھا ہاوے۔ ساݙی بے دینی دی ہک وجہ اے وی ہے کہ اساں کݙہیں توجہ تے غور نال اللہ دے دین کوں سݨیا ہی کائنی۔ ذہن اچ اے ہوندے مولوی آئے پن۔ جݙاں ذہن اچ اے ہووے مولوی آئے پن، مٹھی ڳالھ مولوی دی سݨسی بندہ۔ جݙاں ذہن اچ اے ہووے بھئی پتہ نہیں کیڑھے ویلے مکیسن، ول ڳالھ دو توجہ کیا راہسی؟ اے علاقہ مسلمانیں دا ہے، مجمع مسلمانیں دا ہے، وستی مسلماناں دی ہے۔ اسلام دے، توحید تے حدیث دے جیڑھے علم بردار ہن، او آئے ہوئے ہن۔ تساں وی سارے کلمہ پڑھی ودے ہو، اساں وی کلمہ پڑھی ودے ہیں۔ ساݙے تہاݙے اچ کوئی اوپرا کائنی ٻیٹھا، ساݙے تہاݙے اچ کوئی نواں کائنی ٻیٹھا۔ تہاݙی وی غذا اسلام ہے، ساݙی وی غذا اسلام ہے۔ دین دی تقریر، دین دے وعظ دے بغیر تساں وی ادھورے ہو، اساں وی ادھورے ہیں۔ مچھی جیویں پاݨی دے بغیر جیندی نہیں راہندی، مسلمان ایویں قرآن اور حدیث کوں سݨݨ دے بغیر جیندا نہیں راہندا، اوندا ایمان نہیں راہندا۔ تساں جیڑھے سٹائل نال ݙیہدے ہو، سمجھدے ہو نا جلسیں تے تقریریں کوں، ایں انداز نال تے غیر مسلم وی نہیں ݙیہدے۔ اوپرا سمجھ کنے تساں علماء کوں ݙیہدے ہو، اوپرا سمجھ کے قرآن دی محفل کوں ݙیہدے ہو۔ ایویں لڳدے جیویں کہ جے تہاݙے اتے کوئی شے مسلط کر ݙتی ڳئی ہووے۔ اے سب توں وݙی وجہ ہے ساݙے بے دین ہووݨ دی۔ حالانکہ پہلے پہلے اساں ڄائے ہاسے، ساݙے کنیں اچ اذان تکبیر تھئی ہے۔ ساݙا گھر مسلمانیں دا ہے، اذاناں تھیندین، مسیتاں ہن پیاں، ٻال قرآن پڑھے ہوئے ہن، ولا ساݙی دلچسپی قرآن نال، دین نال کیوں کائنی؟ یہودی تھوڑے ہیں اساں، عیسائی اساں تھوڑے ہیں، اساں مسلمان ہیں۔ دکان چلاوݨ کے پہلے، فصل رہاوݨ کے پہلے، ٻچیں دا روزی کرݨ کے پہلے، ویزا گھن کے ٻاہر ونڄݨ کے پہلے، ریال تے لکھ پتی بݨݨ کنے پہلے، ساݙا پہلا فرض ساݙے واسطے اے ہے کہ اساں اللہ دے دین کوں توجہ نال سݨوں۔ جیڑھا نہ سݨسی، او ماریا ویسی۔ اے اساں مسلمانیں دے مجمع اچ ٻیٹھے ہیں۔ افسوس اے ہے، اڄ ساکوں منت ترلا کر کے آوݨا پوندے۔ اوے مارکا، اعلانات کرݨے پوندن، کانڈھے ݙیوݨے پوندن، آواہے تقریر تھیسی تے قرآن سݨاہے۔ لا حول ولا قوۃ الا باللہ۔ ہک دور ایسا وی ہا کہ لوگ علماء دو ٹر کے ویندے ہن تاں منت کریندے ہن کہ مہربانی کرو، اساں ٹر آئے ہیں، ساکوں رب دا دین سکھاؤ۔ اساں تے منت خود کریندے ہیں۔ ولا الزام ہی جݙاں ڄٹاکے نہ لڳے، علماء تے لڳے۔ تبصرہ ہی جݙاں لڳے، علماء تے لڳے۔ اے وجہ ہے دین کے دور تھیوݨ دی اور اولاد دی نافرمانی دی۔ اساں کݙاہیں اپݨے ٻچیں دے سامݨے علماء دا احترام ذکر کروں ہا تے کاش اولاد وی ساݙی، ٻچے وی ساݙا احترام کرن ہا۔ ایویں ٻاہسن جو سئیں منجے کھٹڑے تے ہک مولوی ہوندا ہا، او ایں ہوندا ہا، بھئی کوئی حوالہ پچھے کوئی پتہ کائنی۔ یا مولوی دی مثال تھیسی ڈسکس، یا پولی دی مثال تھیسی، جیویں اے ہا پیا اتھاں۔ اپݨا عیب کہیں کوں نہیں نظردا۔ بھئی علماء دی عزت کیتی کرو، او مارکا۔ علماء دے بغیر تہاݙیاں شادیاں نہیں تھی سڳدیاں، گھر نیوے وسا سڳدے۔ علماء دے بغیر میت نیوے دفنا سڳدے۔ علماء دے بغیر عیدیں اچ ہک ݙوجھے کوں جپھیاں نیوے پا سڳدے۔ علماء آسن، عید تھیسی، خطبہ دعا تھیسی تے اڳتے ٹرسو۔ علماء دے بغیر قربانیاں نیوے کر سڳدے۔ ادھورے ہو تساں علماء دے بغیر۔ عزت نال، احترام نال، ریسپیکٹ کیتی کرو۔ ڳالھ کوں توجہ نال سݨیا کرو۔ اڳوں اللہ تعالیٰ دے ذمے ہے۔ اللہ اینجھی توجہ اور اینجھا ادب ݙیکھ کے ضرور زندگی تبدیل کر ݙیسی۔ کوئی بندہ ہلے چلے نہ، سڄے کھٻے کوئی نہ ݙیکھے۔ صرف تہاکوں خیرات کھواوݨ مقصد نہیں۔ روٹی تہاکوں تہاݙے گھر اڄ آلی روٹی کے چنڳی روٹی مل سڳدی ہے۔ کھاݨے دا کوئی بکھا کائنی۔ ساݙا مقصد آ جسمانی غذا وی ہووے، نال روحانی غذا وی ہووے، ایمان وی ہووے، توحید وی ہووے، سنت وی ہووے۔ ایندا تہاکوں بڑا فائدہ تھیسی اگر تساں توجہ کیتی تاں۔ میں تہاکوں ݙسمی، ہک زمانہ ہوندا ہا، ایݙے اوݙے کوئی نہ ݙیکھے، میری طرف ݙیکھسو ذرا۔ ہک زمانہ ہوندا ہا، عجیب جیہاں زمانہ، بندے بندے دے ڳچی پئے ویندے ہن، ڳالھ ڳالھ تے قتل چا کریندے ہن۔ ماء پیو دی کوئی حیثیت کائنا ہئی، بیوی دی کوئی حیثیت کائنا ہئی، عورت اپݨے شوہر کوں کوئی حیثیت نہ ݙیندی ہئی۔ ہک ہک عورت دے ہک ہک وقت اچ کئی کئی جوانیں نال تعلقات ہوندے ہن۔ بدنظمی ہئی، جہالت بڑی ہئی۔ لیکن اللہ تعالیٰ نے ایسے زمانے دے اتے ترس کیتا تے رب نے ارادہ فرمایا۔ اللہ تعالیٰ نے ول پورے زمانے کوں تبدیل کر ݙتا۔ سکول بݨے ہن اتھاں، کالج بݨے ہن، یونیورسٹیاں بݨیاں ہن، تہوں تبدیل تھی ڳیا، کائنا؟ اللہ سئیں انہیں بندیاں کوں ٻاہر کڈھیے، غیر ملک ونڄو، کماؤ متاں سدھرو، کائنا؟ اللہ سئیں انہیں واسطے چنڳے چٹے کپڑے آسمان توں بھیڄے ہن، کاٹن کرنڈی، بھئی اے پاؤ متاں بندے بݨو، کائنا؟ او تبدیل کیویں تھین؟ کوئی کرین مشین آئی ہے؟ اللہ سئیں آپ تلے لائے آئے، فرشتے بھیڄن سی۔ انہیں دی جہالت کیویں مکی ہے، بدکاری کیویں مکی ہے، شراب کیویں مکی ہے، شرک کیویں مکے، ظلم کیویں مکے، قتل کیویں مکے، آپس دی کھاپت کیویں مکی ہے، بے ادبی کیویں مکی ہے؟ پہلے حیوان ہن، ول انسان بݨ ڳئے۔ آکھو تے ݙساں تہاکوں او کیویں تبدیل تھئے ہن؟ ݙساں؟ کوئی مارکا ݙساں؟ ݙیہدے ٻیٹھے ہو نا ذرا۔ بھئی او کیویں تبدیل تھئے ہن؟ او جیڑھی پوڑی انہیں استعمال کیتی ہئی نا، اوہا پوڑی تہاکوں میں ݙیوݨ چاہنداں۔ جیڑھا نسخہ انہیں استعمال کیتا، اوہو نسخہ میں ݙیوݨ چاہنداں۔ اللہ تعالیٰ فرمیندے، اساں ترس کیتا ہئی زمانے تے، بھڑدے ودے ہن روز، بھڑدے، روز بھڑدے ودے ہن۔ ساکوں سنڄاݨیندے کائنا ہن۔ انہاں نے اپݨے مستقل مختلف خدا بݨائے ہوئے ہن، بتیں دی پوجا کریندے ہن، پتھر دیاں بݨیاں ہویاں مورتیاں بݨیندے ہن، آہدے ہن، اے ساکوں ٻچے ݙیسی۔ ٻیا ایہو جیہاں ہوندا جیندے بارے آہدے ہن، اے ساکوں صحت ݙیسی۔ ٻیا ایہو جیہاں ہوندا جیڑھا آہدے ہن جو اے ساݙے نقصان کوں ساکوں بچیسی۔ اللہ آہدے میں ترس کیتے می، یا اللہ کیڑھا ترس کیتا ای؟ اللہ آہدے میں اپݨا کلام بھیڄے می، میں اپݨا قرآن بھیڄے می، تے اپݨا پیغمبر جوان بھیڄے می۔ میݙے نبی کریم علیہ السلام تشریف گھن آئن، ہک ہتھ اچ انہاں نے اپݨا قرآن چا چاتے، جا جا تے، وستی وستی اچ، علاقے علاقے اچ، ہک ہک جا تے ویندے ڳئن تے قرآن پڑھ پڑھ کے سݨیندے ڳئن۔ تے جیڑھے وستی آلے ساݙے قرآن کوں غور نال سݨدے ڳئن، اساں وستی دا ماحول ٹھیک کریندے ڳئے۔ جیکوں جتھاں جگہ ملدی ہے، ٻہہ ونڄو تے ݙیکھو میݙو ذرا۔ اچھا، مارکا ایݙے ݙکھائے، زمانہ ٹھیک تھیندا پئے، ٹیکے، دوائی، گولی نال نہ، بندے وڳڑے ہوئے ٹھیک تھیندے پئن۔ یا اللہ، کیڑھی شے نال؟ اللہ تعالیٰ فرمیندے، اساں ہک ایسا کلام بھیجا ہئی، جیڑھے کلام اچ بڑی تاثیر ہئی، جیڑھے کلام اچ بڑی طاقت موجود ہئی۔ ساݙی سنڄاݨ وی ہئی اوں کلام اچ، انسانیت دی سنڄاݨ وی ہئی اوں کلام اچ، اپݨے پرائے دی پہچاݨ وی ہئی اوں کلام اچ۔ اساں اوں کلام اچ منع کر ݙتا، شراب تہاݙے واسطے حرام ہے۔ اساں اوں کلام اچ منع کر ݙتا، سودی کاروبار تہاݙے واسطے حرام ہے۔ اساں اوں کلام اچ منع کر ݙتا، جوئے دی محفل تہاݙے واسطے حرام ہے۔ اساں اوں کلام اچ منع کر ݙتا، تہاݙے ابے اماں دی نافرمانی تہاݙے واسطے حرام ہے۔ اساں اوں کلام اچ منع کر ݙتا، شرک کرݨا حرام ہے۔ اساں کلام نازل کریندے ڳئے تے مکے آلے جیڑھے پھٹے ودے ہن، وڳڑے ودے ہن، آپس اچ بھڑدے ودے ہن، قاتل بݨے ودے ہن، راہزن بݨے ودے ہن، ساݙے کلام کوں غور نال سݨدے ڳئن تے سمجھدے ڳئن تے سینے نال لیندے ڳئن۔ اللہ آہدے ول میں اللہ انہاں دیاں جہالتاں مٹیندا ڳیاں، میں اللہ انہیں کوں سدھے پٹڑی دے اتے چڑھیندا ڳیاں۔ اوہے ہن جیڑھے پہلے اپݨے دھیریں کوں قتل کریندے ہن، اوہے ہن جیڑھے اپݨے دھیریں کوں زندہ درگور کریندے ہن، ول اپݨے دھیریں دے متھے ودے چمدے ہوندے ہن۔ اوہے ہوندے ہن جیڑھے اپݨے بیویاں تے ظلم کریندے ہن، ول اپݨے بیویاں کوں اپݨے روٹی دے لقمے بݨا کے کھویندے ودے ہن۔ اوہے ہوندے ہن جیڑھے اپݨے پیو ماء دیاں گستاخیاں کریندے ہن، ول اپݨے پیو ماء دیاں دعاواں گھن کے اپݨے کم شروع کریندے ہن۔ اوہے ہوندے ہن جیڑھے اللہ دا در چھوڑ کے غیریں دے در تے ونڄ کے اپݨیاں ارداساں کریندے ہن۔ اوہے ہن جیڑھے کلھے اللہ دیاں عبادتاں شروع ودے کریندے ہن۔ اللہ پاک فرمیندے، ہکا پوڑی استعمال کیتی نے، ہکو علاج کروائے نے، ہکو نسخہ استعمال کرائے نے۔ ساݙا قرآن جبریل آنیندا رہ ڳئے، جیڑھا جیڑھا بدو، دیہاتی، کالا، گورا، جیڑھا جیڑھا جتھاں رہندا ہا، ساݙے قرآن کوں سینے نال لیندا ڳئے، اساں اوکوں اپݨا ولی تے یار بݨیندے ڳئے۔ چاچا او چاچا، ݙیوایا وسایا ݙتا، جیڑھے وی ٻیٹھے ہو، ایݙے ݙیکھو۔ میݙے ݙیکھو، میݙا سنیہا ذرا ڳنڈھ ٻدھا ہے۔ میں اپݨے وسیب کوں چنڳی طرح تے ڄاݨداں۔ تساں اگر میݙی ڳالھ دماغ اچ نہ پاتی، وت یاد رکھائے، میں اللہ دا قرآن چاتی ٻیٹھاں۔ کہیں بریلوی، دیوبندی، اہل حدیث کوں مخاطب نمی، میں مسلمانیں کوں مخاطب ہاں، جیڑھے کلمہ پڑھدن۔ اے اپݨے فرقے اپݨی جیب اچ رکھے کر، اے اپݨے تعصب ہن نا جیڑھے، اے اپݨے گھر اچ رکھے کر۔ ساݙی جیڑھی دعوت ہے، امن دی دعوت ہے، جوڑݨ دی دعوت ہے، توحید دی دعوت ہے، اللہ دی دعوت ہے، جنت دی دعوت ہے۔ اساں چاہندے ہیں کہ کہیں طرح میں جہنم دے کنارے کے بچوں تے جنت دے وارث بݨوں۔ اساں چاہندے ہیں اوئے کوئی وی ہو، جیڑھے مسلک دے وی ہو، اللہ دے قرآن کوں سینے نال چا لاؤ، اللہ تہاݙی حیاتی وی ٹھار ݙیسی، اللہ تہاݙی آخرت وی سوہݨی کر ݙیسی۔ بھائی، اے ڳنڈھ ٻدھ چا ذرا ڳالھیں۔ اللہ آہدے میں قرآن بھیجی، ہݨ میݙو ݙیکھسو تاں میں تہاکوں، تہاݙے دل تے بات انشاءاللہ کوشش کریساں اتارݨ دی۔ اللہ آہدے اساں اپݨا، ایندے اچ وݙی تاثیر وی، ایکوں ایویں گتیاں اچ نہ سمجھیں، ایکوں ایویں غلافیں اچ نہ پاویں، ایندا پٹیا کریں ساوا نہیں تھیا بزرگا۔ اے عام کلام نوی، اے ڳاٹے بھن ݙیندے، جیڑھا ایندی قدر نہ کرے چیتے گردان کر ݙیندے۔ یاد رکھیں، اے آباد کرݨ وی ڄاݨدے، ویران کرݨ وی ڄاݨدے۔ متاں سمجھیں ایویں عام ڳالھ ہے۔ اے اللہ دا قرآن ہے۔ اے جیڑھی شے میں ہتھ اچ پاتی ٻیٹھاں، اے میݙے سوہݨے رب دی سوہݨی گفتگو ہے ایندے اچ۔ حضرت علی پاک فرمیندے ہن، جݙاں میݙے دل اچ خیال آویا جو اڄ اللہ میݙے نال ڳالھیں کرے، میں وضو کر کے قرآن پڑھݨ شروع کر ݙیندا ہم، ایویں لڳدا ہا جیویں رب میں علی نال ڳالھیں پیا کریندا ہووے۔ مذاق سمجھے تساں ایکوں؟ جیندی جیویں دل آکھیے، جتھاں پڑچینت تھئی ہے، چا او قرآن، جتھاں فیصلہ ہا، چا او قرآن۔ کیوں بھائی؟ قرآن پڑچینت واسطے ہے۔ اے اپݨے منݨ والیاں کوں عزت ݙیواوݨ ڄاݨدا ہے تے اپݨے گستاخیں دے ڳاٹے بھنݨ وی ڄاݨدا ہے۔ اللہ آہدے اساں قرآن نازل کیتے سے، سینے نال لیندے ہن۔ جیڑھا جیڑھا سینے نال لیندا ہے، اساں اوندا مقدر، تاں اساں ول ڈگری نہیں ݙٹھی بھئی پرائمری پاس ہے یا نہیں۔ اساں اے نہیں ݙٹھا مڈل کیتی ودے یا نہیں، میٹرک کیتی ودے یا نہیں، الف کوں کلی ڄاݨدا ہے یا نہیں۔ اساں اے نہیں ݙٹھا۔ اساں اے نہیں ݙٹھا کیڑھے خاندان دا ہے۔ اساں شکلاں نہیں ݙٹھیاں۔ اساں اے نہیں ݙٹھا چولا چنڳا ہے سی یا کئی کئی ٹاکیاں لائی ودے۔ نو ٹینشن۔ اللہ آہدے اساں صرف ہک شے ݙٹھی ہے، جیڑھا جیڑھا ساݙے قرآن کوں سینے نال لیندا ہے، اساں وت اوکوں دھویندے ہیں ہر شے کولوں۔ اللہ تعالیٰ فرمیندے، قرآن جیڑھا ہے، اوئے میاں، تہاݙے سود کوں بھڄاوݨ واسطے اللہ نے قرآن نازل فرمائے، تہاݙے جوئے کوں درکاوݨ واسطے اللہ نے قرآن نازل فرمائے، تہاݙے قتل مٹاوݨ واسطے اللہ نے قرآن نازل فرمائے، انسانیت دا احترام سکھاوݨ واسطے اللہ نے قرآن اتارے۔ اے ابا ہے، اے اماں ہے، اے بیوی ہے، اے بھیݨ ہے، اے دھی ہے، رشتیں دی سنڄاݨ کراوݨ واسطے اللہ نے قرآن نازل فرمائے۔ اے حلال ہے، اے حرام ہے، اے ݙینہہ ہے، اے رات ہے، اے سوجھلا ہے، اے اندھارا ہے، اے گرمی ہے، اے سردی ہے، اے توحید ہے، اے شرک ہے، اے سنت ہے، اے بدعت ہے۔ اللہ پاک فرمیندے، تہاکوں نہیں پتہ کہ اساں قرآن نازل کیتے سے؟ اوئے کملیو، اپݨے ہٹیاں اچ مصروف ہو، اپݨے فصلیں اچ مصروف ہو، اے جیݙے وݙے کلام کوں کنڈ ݙتی ودے ہو۔ اللہ آہدے، اگر اے کلام میں تہاݙے بجائے پہاڑیں تے نازل کر ݙیواں، پہاڑ وی قرآن دے رعب دی وجہ توں، اللہ پاک فرمیندے، ریزہ ریزہ ہو ونڄن ہا۔ لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ وتلک الامثال نضربھا للناس لعلھم یتفکرون۔ اچی آکھو، سارے آکھو، جنہاں دا ایمان ٹھردا پئے آکھو۔ ݙیکھو میݙو ذرا۔ یا اللہ، قرآن اچ کے جیݙی وݙی تاثیر ہے۔ اللہ آہدے، میں پہاڑیں تے نازل کر ݙیواں، پہاڑ وی ساݙے قرآن دے رعب دی وجہ توں رووݨ لڳ ونڄن ہا، پہاڑ وی ݙر ونڄن ہا، کمبݨ لڳ ونڄن ہا۔ ثم قست قلوبکم من بعد ذلک فہی کالحجارۃ۔ اللہ فرمیندے، بندیا، تیݙا دل پتھر کے وی زیادہ سخت ہے، تیں قرآن تے کݙہیں نہیں غور کیتا۔ اساں اے قرآن پہاڑیں تے نازل کر ݙیوں ہا، او وی ساݙے قرآن دی عزت دی وجہ توں کمبدیں کمبدیں ݙر مر ونڄن ہا۔ اللہ آہدے، تہاکوں قرآن ݙیوݨ کے پہلے میں اللہ پاک نے آسمان نال صلاح کیتی ہے، تیکوں قرآن چاہیدا ہے یا نہیں؟ آسماناں نے انکار کر ݙتے، اللہ، میں تیݙی امانت دی لاج نہ رکھ سڳساں۔ اللہ آہدے، اساں زمین نال صلاح کیتی ہے، تیکوں ساݙا کلام چاہیدا ہے یا نہیں؟ زمین نے انکار کر ݙتے، اللہ، میں تیݙی امانت دا بوجھ کائنا چا سڳساں۔ اللہ پاک فرمیندے، اساں ول مشورہ کیتے پہاڑیں نال، پہاڑیں آکھے ساݙی جرات وی نہیں، اساں تیݙے کلام دی قدر نہ کر سڳسوں۔ اللہ آہدے، میں چوتھے نمبر تے مشورہ کیتے انسان نال، انسان نے قرآن چا گھدے، لیکن انسان نے اپݨے آپ تے قرآن چا کے ظلم کیتا ہوئے۔ یا اللہ، ہک تاں تیݙی امانت چاتی کھڑے، وت آہدے ظلم کیتی کھڑے۔ اللہ آہدے، ایں واسطے ظلم کیتی کھڑے، چاتی تاں کھڑے، قرآن وی چاتی ودے، شراباں وی پیندا ودے، ایں واسطے ظلم کیتی کھڑے، قرآن وی چاتی ودے، شرک وی کریندا ودے، ایں واسطے ظلم کیتی کھڑے، قرآن وی چاتی کھڑے، دھی بھیݨ دا حق وی کھاندا ودے۔ حویلی اچ قرآن وی ہے، نشہ وی ہے، حویلی اچ قرآن وی ہے، شراب وی ہے، حویلی اچ قرآن وی ہے، سودی کاروبار وی ہے، حویلی اچ قرآن وی ہے، جوئے دی محفل وی ہے، حویلی اچ قرآن وی ہے، اللہ نال شرک وی ہے۔ اللہ آہدے، اپݨے آپ تے ظلم کر کھڑے، ایکوں نہ ہا پتہ کہ قرآن دی وجہ توں کھلے لڳݨن۔ اللہ آہدے، ایکوں قرآن دی شان دا پتہ کائنا۔ انا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا۔ جوان اپݨے عیسائی مذہب کوں چھوڑ کے نبی دا کلمہ پڑھیس، مسلمان تھئے۔ لکھݨ ڄاݨدا ہا، میݙے نبی سئیں فرمائے، میݙے کٹھے ریہا کر، جبریل قرآن چا کے آندے، اوکوں نال نال لکھیا کر۔ ݙو چار ݙینہواراں ریہے، ہفتہ 10 ݙینہہ ریہے، ول آکھیس، میاں میں اپݨا عیسائی ہاں، پہلے مذہب تے ہاں، میں نبی دا نمی۔ وستی آلیاں کوں حال ونڄ ݙتے سی عیسائیں کوں، اوئے میاں اے تاں نعوذ باللہ ان پڑھ ہے، ایکوں تے آپ کوں آندی کجھ نہیں۔ قرآن جیڑھا جبریل چا آندا میݙے کے لکھویندا، تے میں وت آپو گھڑتوں مڑتوں وچ رلا چھوڑیندا، موکوں پتہ ہی نہ لڳدا، یعنی کوڑ مارے سی۔ بس اوہو ݙینہوار ہا، قرآن دے بارے بکواس کیتی ہس، موت آ ڳئی ہس، مر ڳئے۔ موت تاں ویسے برحق ہے۔ وستی آلیاں، رشتہ داریں، عیسائیں اوکوں ونڄ کنے قبر بݨائی، دفن کر ݙتا۔ سویر نال ولا کہیں آ کے اطلاع ݙتی رشتہ داریں کوں، جیڑھی میت رات دفنا آیا وے نا، او تے ٻاہروں نکتی پئی ہے۔ ولا مارکا آئن، انہیں ولا ہک ٻیا کھݙا ذرا چوکھا جھکا مارے، ولا میت رکھی نے۔ اڳلے ݙینہوار وت کہیں آ کے آکھے، اوئے جیڑھی میت دفنا آئے ہو، او تے وت، او تے ختم ہے، او تے ولا مزید پرے آئی پئی ہے۔ انہیں ولا ہک کھݙا ماریے، انہیں کھݙے کوں او جھکا کیتے نے، میت پاتی نے وچ۔ تریجھے ݙینہوار ول کہیں آکھے، اوئے میت ٻاہر نکتی پئی ہے۔ سارے کٹھے تھئن، انہیں آکھے، کجھ ݙینہواراں مسلمان رہ ڳیا ہا، ڄلوں ذرا نبی کے پتہ کروں چکر کیا ہے۔ آئن تے نبی صلی اللہ علیہ وسلم کوں آکھے نے، ایویں حال ہے۔ آپ نے فرمائے، اوئے مارکا ایݙے ݙکھائے۔ آپ نے فرمایا، جیڑھا رب دے قرآن دی گستاخی کریسی، اوکوں اللہ دی زمین وی جا نہ ݙیسی۔ بکواس کیتی اس قرآن دے بارے۔ اللہ تعالیٰ دے، ماشاءاللہ، استاد جی تشریف فرما ہن، اللہ انہاں دی زندگی اچ برکت پاوے۔ خطیب پاکستان مولانا قاری عبدالرحیم کلیم صاحب، اڄ انشاءاللہ ٻیٹھے ہیں دیگر مغرب تک، ٻیٹھے ہو مارکا؟ تساں کیڑھا روز کٹھا تھیوݨے، اساں ہی پوری اٹی گھندے ہیں اڄ تہاݙے کے۔ ہاں، تساں جیویں ساکوں رکیندے ہو، اڄ اساں تہاکوں روکݨے ہیں انشاءاللہ۔ توجہ ہے انشاءاللہ۔ او جیویں بندہ نہ ڳیا مریض کوں پچھݨ، اوکوں پیا آکھے تکڑا تھی، بچدا ہوئیں نے۔ تے اڄ انشاءاللہ تکڑے تھیوو تے اللہ برکت پیسی انشاءاللہ۔ جیڑھا قرآن دی گستاخی کرے، آکھو اوکوں زمین قبول نہیں کریندی۔ ایں واسطے اللہ کریم نے فرمایا، یاری لا میݙے قرآن نال، توحید دی سمجھ آویسا، یاری لا میݙے قرآن نال، اماں دی شان دی سمجھ آویسا، یاری لا میݙے قرآن نال، ابے دی عظمت دی سمجھ آویسا، یاری لا میݙے قرآن نال، حلال دا پتہ لڳ ویسا۔ اللہ پاک فرمیندے، جیڑھا تہاݙا سب توں زیادہ وݙا مسئلہ ہے، تساں آہدے ہو یار اساں بیمار ہیں، ساکوں شفا چاہیدی ہے۔ اللہ آہدے، اوئے دنیا کائنات دے بیمارو، اساں تہاݙے واسطے شفا قرآن اچ رکھی ہے۔ اے پہلا ذریعہ ہی وی قرآن شفا بݨ کے آئے۔ جتھاں جتھاں بیماریاں ہن، اللہ ساریاں قرآن دے ذریعے ختم کریندا ڳئے۔ جسمانی بیماریاں وی مٹ ڄاون، روحانی بیماریاں وی مٹ ڄاون۔ اللہ دے قرآن تہاݙے واسطے شفا بݨ کے آئے۔ تہاݙے دل دیاں بیماریاں ہن تاں قرآن نال یاری لاؤ، آپے مٹ ویسن۔ تہاݙے اکھیں دیاں بیماریاں ہن تاں قرآن نال یاری لاؤ، اللہ تہاݙیاں آپے بیماریاں ختم کر ݙیسی۔ اللہ قرآن اچ آہدے، وننزل من القرآن ما هو شفاء۔ اللہ فرمیندے، دنیا کائنات والیو، سب توں وݙی وجہ ہے توحید کے دور ہووݨ دی، سب توں وݙی وجہ ہے دین کے دور ہووݨ دی۔ کوسے تہاکوں دور کیتی ودن، بخار تہاکوں دور کیتی ودن، کینسر تہاکوں دور کیتی ودن، بلڈ پریشر دیاں بیماریاں تہاکوں دور کیتی ودن، یرقان تہاکوں دور کیتی ودن۔ اللہ پاک فرمیندے، اوئے دنیا دے بیمارو، اگر تھوڑا جیہاں صحیح توجہ نال چا ݙیکھو، تہاݙی ہر بیماری دا علاج میں اللہ دے قرآن وچ موجود ہے۔ انقلاب برپا کر ݙیوݨ والی کتاب وی قرآن۔ ایݙے ݙیکھو آ بیمارو، ایندے نال یاری لا، اللہ شفا عطا کر ݙیسی۔ میݙے ݙیکھیں ذرا، میں تیکوں دلیل ݙینا۔ جناب نبی کریم علیہ السلام، آکھو صلی اللہ۔ ٻولو یار، سارے نبی سوہݨے ہن یا کائنا؟ کتنے پیارے ہن ماشاءاللہ۔ نبی کریم علیہ السلام، لوک تے آہدن نا بھئی ایویں سوہݨے ہن جیویں چوݙویں دا چندر سوہݨا ہووے۔ اہل حدیثیں دے طالب علم آہدن، ایں نہ آکھیا کرو، ایں نہ آکھیا کرو۔ چوݙویں دے چندر دی کیا مجال، ساݙے سوہݨے مدنی مکی سرکار دے مکھڑے دا مقابلہ کرے۔ چاند سے تشبیہ دینا یہ بھی بھلا کوئی انصاف ہے، چاند کے چہرے میں چھائیاں، مدنی کا چہرہ صاف ہے۔ اللہ نے بڑا سوہݨا بݨایا۔ میرے نبی کریم علیہ السلام خود فرمیندن، جے کلمہ پڑھی ودے ہو، میرے نبی دے جملے تے غور کرو۔ آپ دے بارے حضرت اماں عائشہ صدیقہ فرمیندن، جیڑھے ویلے رحمت للعالمین دے سر وچ درد پووے ہا، رحمت للعالمین کوں جیڑھے ویلے کوئی بخار تکلیف تھیوے ہا، اللہ دے نبی پاک میکوں سݙیندے ہن تے فرمیندے ہن، میری پیاری عائشہ۔ جی سوہݨا۔ فرمایا، میرے نال ٻہہ۔ قرآن چ آخری ݙو قل ہن، ایہے ݙو قل، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، اے پڑھ کے ذرا میرے سر تے پھوکا چا ݙے، دم چا کر۔ اماں جان فرمیندن، میں نال ٻیٹھی ہوندی ہامی، آخری قل پڑھ کے امام کائنات دے متھے مبارک تے میں دم کراں، اللہ دے نبی کریم دا درد ختم تھی ویندا۔ اللہ پاک میرے نبی کوں شفا عطا کر ݙیندا ہئی۔ اللہ دے، وننزل من القرآن ما ہو شفاء۔ اللہ دے، سڄے کھٻے ونڄݨ دی لوڑ نہیں، تہاݙی شفا تہاݙے گھر وچ موجود ہے، تہاݙے بیماریاں دا علاج تہاݙے گھر وچ موجود ہے، تہاݙے پریشانی دا علاج تہاݙے گھر وچ موجود ہے۔ جیڑھا جیڑھا یاری چا لاوے ساݙے قرآن نال، اساں اوکوں شفا عطا کر ݙیندے۔ آکھو قرآن شفا بݨ کے۔ ٻولو، قرآن کیا بݨ کے ہے؟ کیا بݨ کے ہے؟ اے پہلی تیکوں چیز ݙسیندا پیاں، انقلاب دی پہلی وجہ، انہاں نے قرآن کوں شفا سمجھا ہا۔ قرآن کوں انہاں نے شفا سمجھا، مسئلے حل تھیندے ڳئے۔ جݙاں ہی اساں اللہ دی توحید چھڑیندے ہیں، قرآن چھڑیندے ہیں، اوندی وجہ بیماری بݨدی ہے۔ مولوی صاحبا، بس کوئی ݙسیں ہا ایہو جئی جا جتھاں مریض گھن ونڄوں تے مسئلہ حل تھیوے۔ میݙے کنے پچھو تاں میں قرآن ہی ݙسیساں۔ ٻئے مارکہ تیکوں جیڑھی شے ݙسن، سڄے کھٻے ونڄݨ دی لوڑ ہی نہیں۔ آخر تہاکوں شفا اللہ دے قرآن دے ذریعے ہی ملݨی ہے۔ تساں آپ قرآن پڑھو، اللہ شفا ݙے ݙیسی۔ آپ قرآن کوں سینے نال لاؤ، اللہ شفا ݙے ݙیسی۔ زیارت کیتی کرو قرآن دی، اللہ شفا ݙے ݙیسی۔ ترجمے نال پڑھیا کرو قرآن، اللہ شفا ݙے ݙیسی۔ تیݙی بیٹی پڑھے، بھیݨ پڑھے، گھر والی پڑھے، اماں پڑھے، گھر دے سارے افراد قرآن دی تلاوت ڈیلی کرن، اللہ ساریاں بیماریاں بھڄا ݙیسی۔ قرآن شفا ہے۔ نبی کریم علیہ السلام دے صحابہ کرام ہن سفر تے، ہک وستی وچوں گزرین، بکھ لڳی ودی ہانے، ٹکر دا پچھے نے، انہاں آکھے ساݙے کے کھاݨا کوئی نہیں، تہاݙا مذہب بھی ہے۔ حدیث ہے، تساں نبی دے امتی ہو نا؟ اساں کے کھاݨا شاݨا کوئی نہیں، اساں عیسائی مذہب رکھدے ہیں۔ انہاں آکھے تہاݙی مرضی، کوئی ڳالھ نہیں۔ ایݙے ݙیکھیں ذرا، میݙے ݙیکھ، ایویں ونڄ ٻیٹھن نیڑے۔ ٻیٹھے ہن تے بھئی ہݨ کہیں طرح میں پڑاؤ کروں لازا۔ جوان ہک وستی وچوں بھڄدا ہویا آ ڳئے۔ آ کر کے آہدے، اوئے مارکا، اوئے نبی دے یارو، اساں عیسائی ہیں، تساں مسلمان ہو، لیکن ہک ڳالھ تاں ݙسو۔ انہیں آکھیا کیا؟ تہاݙے وچوں کوئی بندہ ہے جیڑھا کوئی منتر شنتر ڄاݨدا ہووے، کوئی دم شم، پھوکا شوکا، کوئی ٹوݨا موݨا، کوئی تہاݙے وچوں ڈاکٹر ہووے، حکیم ہووے، کوئی طبیب ہووے، کوئی ہے؟ صحابہ کرام آہدن، کیا چکر ہے؟ انہاں آکھیا جیڑھا ساݙا وݙا ہئی نا، وݙا، ساݙی وستی دا وݙا، وݙا پادری، وݙا سردار، اوکوں کوئی بلا کھا ڳئی ہے تے او پیا پھڑکدا ہے۔ تے ساݙے کولوں نیڑے تیڑے کوئی حکیم کائنی، نہ ہی ساکوں پتہ ہے بھئی کیا کرݨا ہے۔ ہݨ ݙسو، ایندا کوئی ہے تہاݙے کے حل؟ پتہ نہیں کیڑھی شے کھا ڳئی ہے، کوئی موذی چیز کھا ڳئی ہے۔ حضرت ابو سعید خدری، آکھو رضی اللہ عنہ، آکھو، آکھو، صحابی ہن نا؟ آہدن میں ٻیٹھا ہامی، میں آکھے جیا، میں ڄاݨداں، میکوں پتہ ہے علاج دا، لیکن ݙو شرطاں ہن۔ انہیں کہے، ݙو کیا، جتی آکھو منیندے ہیں، گودا بچ پوے۔ گودا ڄاݨدے ہو؟ گودا بچ پوے۔ او تے ٻیٹھے ہن، پہلے ٹھریے، ایکشن the re action ضرور تھیندا رہندے۔ انہیں کہ پہلی شرط ہے کہ اساں کائنا ڄلسوں تہاݙو، گودے کوں اݙائیں آنیسو، بھاویں چڈول بݨا کے ہی آنو اس۔ انہیں آکھیا، او تاں ٹر نہیں سڳدا۔ انہیں آکھیا، نہیں ٹر سڳدا، تساں ڄاݨو، تہاݙا کم ڄاݨے۔ پہلے ٹکر نہیں وے ݙتا، ہݨ آہدے او گودا ٹر نہیں سڳدا۔ ہیں؟ جیڑھا ٹکر نہ ݙیوے، اوندے نال حشر کرݨ صحابہ دی سنت ہے۔ اے یاد رکھائے۔ انہیں کہیا، اچھا، وے اݙاہیں چا آندے ہیں، کہیں طرح میں چولی مولی اچ پا کے۔ اڳلی ڳالھ، انہیں کہیا، اڳلی ڳالھ ہے، جے تہاݙا گودا ٹھیک تھی ونڄے تاں ݙیسو کیا؟ انہیں کہیا، وݙے سڑے ٻیٹھے ہوئے تساں۔ پہلے موقع ہو کیا؟ انہیں کہیا، کیا؟ تساں ݙسو وے، جیڑھی شے آکھسو ݙیسوں۔ حضرت ابو سعید خدری آہدن، 30 ٻکریاں گھنساں پوریاں۔ کتی؟ 30 ٻکریاں گھنساں تے گودا ٹھیک تھی ویسی۔ انہاں آکھیا، مسئلہ کائے نہیں۔ دروک کے ڳئن۔ جیویں مارکا اڳیں چھوٹے لا ڄٹ، تساں ڄاݨدے ہوسو، شہر بازار ونڄن نا، پچھوں ایویں گودڑی چا بݨیندے ہن تے ٻال کوں گودڑی دے وچ چا پیندے ہن تے اتوں سر دے اتے کپڑا چا سٹݨا تے او ویندا پئی گودا۔ ہیں؟ ایویں انہیں ایویں ٻدھ ٻدھ چا کیتے۔ اوں آکھیا، اوئے کیݙے؟ میں اڄ ول تاں سہی۔ سارے ایویں ٻیٹھے ہوئے ہن تے آ ڳئن عیسائی مذہب آوی، ایݙے ݙیکھیں۔ آ کے ایویں سامݨے سٹے نے، تلے ایویں ستا پیا۔ حضرت ابو سعید خدری آہدن، ہݨ جیڑھے جملے ابو سعید خدری دے ہن نا، او دماغ اچ پا۔ حضرت ابو سعید خدری آہدن، جیڑھے ویلے انہاں نے مریض کوں میݙے سامݨے سمائے، میکوں اللہ دے قرآن اچوں ٻیا کوئی شے ذہن اچ کائے نہیں آئی، ہکا شے آئی ہے، جیندا ناں سورۃ الفاتحہ ہے۔ میں کہ چلو یار، اڄ فاتحہ کوں ازمیندے ہیں۔ الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین۔ حضرت ابو سعید آہدن، میں فاتحہ پڑھ پڑھ کے پھوکا ݙتی رکھیم، تے پھوکے ݙو قسم دے ہوندن۔ ہک ایسا دم ہوندے جیڑھی منہ وچوں صرف ہوا نکلدی ہے، ٻیا ایسا دم ہوندے جیڑھی منہ وچوں ہوا دے نال نال بندے دے منہ والی تھک وی نال نال نکلدی ہے۔ حضرت ابو سعید خدری آہدن، میں پہلے کہ کاوڑ اچ ٻیٹھا ہم، اساں کھاݨا پاݨی منگے سے، انکار کر ݙتے نے۔ میں ول نال نال پھوکا ݙیندا رہ ڳیا ہاں، اینجھا پھوکا ݙیندا رہ ڳیا ہاں، جیندے نال نال میݙی لعاب وی شامل ہئی۔ گودے دا منہ بھریا پیا ہئی۔ ڄاݨدے ہو؟ لیکن میکوں یقین آ شفا در ارڑے کیاں۔ انہیں آکھیا، اساں 30 ٻکریاں مکائی ٻیٹھے ہیں، او تئیں اساں چیندے ہی نہیں گودے کوں، جے تئیں ٹھیک نہ تھیسی۔ حضرت ابو سعید خدری آہدن، ایݙے ݙیکھو اے مارکا، میں جملہ لیندا پیاں، کہیں دی زبان چپ نہ راہوے۔ حضرت ابو سعید خدری آہدن، میکوں یقین آ، فاتحہ پڑھی ٻیٹھاں، جو او تئیں میں چپ کائنا کریساں، جے تئیں انہیں دا بندہ ٹھیک نہ تھی ویسی۔ سمجھ آئی یا نہیں آئی؟ ٻولو۔ آہدن، میں پڑھی رکھی ہے، پڑھی رکھی ہے، ہولے ہولے درد مٹھا تھا، میں چپ شپ کائنی کیتی۔ آہدے، مولوی صاحب، آ تریجھا ݙینہوار ہے، دم کرویندا پیاں، ٹھیک نہیں میں تھیا۔ اوئے، او تئیں کرائی رکھ، جتنا وݙی بیماری ہوندی ہے نا، اتنا علاج وی زیادہ دیر کریندے۔ نہیں سمجھ آئی؟ 40، 50 سال دے تھئے ٻیٹھے ہیں، اڄ تک جو قرآن دے نیڑے نہیں سے ڳئے، ہک ݙو دم شم تک نہیں کم نا اتھاں۔ کیا خیال ہے؟ اتھاں تے دم ہی شاید او ابو سعید خدری والا ہووے، منہ شوں بھریا پیا ہووے تے تاں چس آسی۔ نہ تے مارکے کوں پتہ ہی کائنی دم ہوندا کیا ہے۔ ایݙے ݙیکھیں ذرا۔ حضرت ابو سعید خدری آہدن، میں پڑھدا رہ ڳیا۔ اچا میکوں ݙسو، کیا پڑھدے رہ ڳئن؟ ٻولو، ٻولو، کیا پڑھدے رہ ڳئن؟ کیا پڑھدے؟ فاتحہ، کیا پڑھدے رہ ڳئن؟ پڑھدے رہندے ہو تساں؟ ہیں، ݙیکھ ہݨ چپ کر ڳئے نی۔ کیا پڑھدے رہندے؟ فاتحہ۔ حضرت ابو سعید خدری آہدن، میں پڑھدا رہ ڳیا، آخر کار بیماری دور تھیندی ڳئی ہے۔ ایندے اچ میں ابو سعید دا کوئی کمال کائنا۔ اے اللہ تعالیٰ دے قرآن دا معجزہ۔ اللہ نے قرآن کوں شفا بݨائے۔ پہلے ٹنگو ٹاݨی چا کے آئے ہن، تے ہݨ آپ اٹھیا کھڑے جوان، ٹور کے ویندے پئین، تے 30 ٻکریاں وی آن ݙتے نے، تے قدر وی کیتی نے۔ حضرت ابو سعید خدری آہدن، 30 ٻکریاں ساݙے کے آ ڳئین، بکھ وی لڳی ودی ہئی، ساݙے کے کھاݨا وی کائنا ہا، لیکن اساݙے وچوں کہیں بندے نے ٻکری ذبح کرݨا گوارا نہیں کیتی۔ آؤ تہاکوں میں ݙساں، صحابہ نے ٻکری کیوں نہیں کٹھی؟ آپس وچ ہک ݙوجھے کوں آہدن، اساں 30 ٻکریاں انہیں کے گھن تاں گھدن، بکھ وی لڳی ہوئی ہے، لیکن اساں او تئیں نہیں کھاندے جے تئیں اللہ دے پاک پیغمبر کے پچھ نہ گھنوں۔ اللہ دے نبی ساݙے واسطے حلال وی ہن یا نہیں؟ واہ واہ، صحابہ دی کینجھی پیاری سوچ ہئی۔ او تئیں کوئی چیز استعمال نہ کریندے ہن جیڑھی چیز دا پتہ نہ لڳے ہا۔ ٻکریاں مل ڳئین، لیکن پتہ نہیں جائز ہن یا نہیں۔ ٻکریاں مل ڳئین، پتہ نہیں کھا سڳدے ہیں یا نہیں۔ اللہ دے پاک پیغمبر کے واپس آئے، نبی سئیں کوں حال ݙتے نے۔ میرے نبی حال وی سݨدے ہن تے نال مسکراندے وی ہن تے فرمیندے ہن، 30 ٻکریاں کھا سڳدے ہو، لیکن کلیاں نہیں وے کھا سڳدے۔ میں محمد پاک نے تہاکوں اے طریقے ݙسائے ہوئے ہن۔ فاتحہ شفا ہے میں ݙسے، تہاکوں دم دے طریقے میں ݙسن، لہذا میں تہاݙا استاد ہاں، میݙا وی حصہ نکالو، میݙیاں ٻکریاں۔ استاد دا حصہ وی کڈھو۔ مطلب اے ہے کہ قرآن کیا بݨ کے آئے؟ سارے جواب ݙیو۔ قرآن کیا بݨ کے آئے؟ اللہ دے۔ اچھا وے مارکا، ایݙے ݙیکھو ہاں، قرآن شفا ہے یا نہیں؟ آکھو بے شک۔ میں ڳالھ مکیندا پیاں، آکھو بے شک۔ سارے آکھو قرآن شفا ہے نا؟ اچھا، جیڑھا ڈاکٹر بروفین لکھ ݙیندے، اوندے نال ہی تے شفا ملدی ہے، پیناڈال نال ہی تے ملدی ہے۔ کیا خیال ہے؟ ملدی ہے، ایندے وچ کوئی شک نہیں۔ اللہ شفا پیدا کرے چا تاں کوئی حرج نہیں۔ انجیکشن لویندے ہیں، اوندے وچ ہی شفا ہے یا کائنی؟ اچھا، وے ایمان نال ݙسو ہاں، کݙہیں بروفین سیرپ کوئی تویز وچ مݨوا کے ڳل وچ پاتے سے؟ تے قرآن دا کیڑھا قصور ہے ظالمو؟ اچھا، میکوں بکھ لڳی ودی ہووے تے میں تہاکوں آکھاں، کھاؤ تساں تے رڄساں میں، ایں تھیسی؟ میں ننگا ٻیٹھا ہوواں تے آکھاں، کپڑے پاؤ تساں تے کڄیساں میں، ایں تھیسی؟ دوائی گھن آواں میں ڈاکٹر کے تے آ کے تہاکوں ݙے ݙیواں، اے تساں کھاوݨی ہے تاکہ میں ٹھیک تھیواں۔ ہر کوئی آکھسی، اے پاگل تھی ڳئے، کوئی شوکت خانہ داخل کرا۔ ہیں؟ قرآن شفا ہے، لیکن اوندے واسطے جیڑھا قرآن پڑھݨ دی عادت بݨاوے۔ قرآن شفا ہے اوندے واسطے جیڑھا قرآن سݨݨ دی عادت بݨاوے۔ اے نہ ہووے مولوی صاحب دو ڳیا پیا، بس ایویں جلدی ٹھا پھا چا کیتی تے اوں کشے بݨا ݙتی، اساں وت ڳل چا پاتا تے مونڈھے چا ٻدھا۔ حالانکہ او قرآن نہیں لکھدے، حالانکہ او قرآن نہیں لکھدے، کشے نہیں لکھدے۔ لکھیا پیا ہوندے 786، 15، 25، 20، 35، 40، 42، اے ہندسے لکھے پئے ہوندن۔ ٻئی کشے کائنی لکھی پئی ہوندی۔ نال ایمان وی کمزور تھی ڳیا، عقیدہ وی کمزور تھی ڳیا۔ اللہ قرآن اچ آہدے، ماکھی شفا ہے، ماکھی شفا ہے۔ لیکن ماکھی کھاوݨ نال شفا ملدی ہے۔ ماکھی کوں کݙہیں ݙولے نال نسے ٻدھا، ڳل اچ نسے ٻدھا۔ ایویں قرآن وی شفا ہے، لیکن قرآن گھر اچ پڑھݨ دی عادت بݨا، قرآن سݨݨ دی عادت بݨا۔ اللہ آہدے میݙا وعدہ ہے، میں اللہ تیݙیاں ساریاں بیماریاں دور کر ݙیساں۔ قرآن رحمت بݨ کے آئے، قرآن رحمت۔ او بھائیو، ساݙا تعلق قرآن نال کمزور ہے۔ اگر میں اڄ آکھاں بھئی کیڑھے جوان ہن جیڑھے اڄ فجر تلاوت کیتی نے، ٻہوں گھٹ لوگ ہوسن۔ چوکھا اساں قرآن کݙہیں پڑھے سے؟ بھائیو، اے اڄ دی محفل دا پیغام ہی وے۔ توحید ہے نا جیڑھی توحید، او قرآن اچ ہے۔ اللہ وحدہ لا شریک ہے، معبود برحق ہے، حقیقی معبود ہے، سجدے دے لائق اللہ ہے، ٻال ݙیوݨ والا اللہ ہے، اولاد ݙیوݨ والا اللہ ہے، صحت ݙیوݨ والا اللہ ہے، بیماریاں ٹالݨ والا اللہ ہے، اللہ دے علاوہ کوئی نہیں۔ اے بات تہاکوں سمجھ آسی قرآن پڑھݨ دے بعد۔ قرآن اچ ہر شے، اللہ نے اپݨا تعارف کرائے قرآن اچ، اللہ نے اپݨی طاقت ݙسائی ہے قرآن اچ۔ ساݙا نبی ہے، اساں نبی دا کلمہ پڑھے سے، سنت منݨی ہے، آپ دی ڳالھ منݨی ہے۔ اے ڳالھ وی تہاکوں قرآن سکھیسی۔ بھائیو، زندگی بھر قرآن نال یاری لاؤ تے زندگی بھر شرک نہیں کرݨا، اللہ دا در چھوڑ کے غیر دے در تے نہیں ونڄݨا، تے زندگی بھر نبی پاک دی سنت دے بغیر کوئی کم نہیں کرݨا۔ جیویں میرا نبی طریقہ ݙسے، اونویں زندگی گزارݨی ہے۔ صحابہ کرام دے نقش قدم تے چلو، توحید اپݨے اچ پیدا کرو۔ تے قرآن انقلابی کتاب ہے، اے رحمت دا ذریعہ ہے، برکت دا ذریعہ ہے، ہدایت دا ذریعہ ہے، عزت دا ذریعہ ہے، شفا دا ذریعہ ہے، نجات دا ذریعہ ہے، اے حتیٰ کہ جنت دے داخلے دا ذریعہ ہے، جہنم توں نجات دا ذریعہ ہے، پیغمبر دی پہچاݨ دا ذریعہ ہے، حقوق العباد دی سنڄاݨ دا ذریعہ ہے، توحید دی معرفت دا ذریعہ ہے، صحابہ کرام نال پیار اور محبت کرݨ دا ذریعہ ہے۔ اللہ پاک نے فرمائے، حوض کوثر پیوݨے قرآن نال یاری لا، نبی دی شفاعت چاہیدی ہے قرآن نال یاری لا، عقیدہ توحید چاہیدا ہے قرآن نال یاری لا۔ جیڑھا جیڑھا ساݙے قرآن دا یار بݨدا ویسی، اساں اوندی زندگی تبدیل کریندے ویسوں۔ ول ہک وقت ہا، چوریاں کائنا ہن، ڈکیتیاں کائنا ہن، شراباں کائنا ہن، جوئے کائنا ہن، دھی بھیݨ دا حق ادا کیتا ویندا ہا، بیت اللہ دی عبادت کیتی ویندی، بیت اللہ اچ آ کے اللہ دی عبادت کیتی ویندی ہئی۔ اللہ دے او پہلے راہزن ہن، ول راہبر بݨین، او ٹردے زمین تے ہن، اساں انہاں دے تذکرے جنت اچ کریندے ہاسے۔ اساں انہاں دے ذکر کریندے ہاسے، آہدے ہاسے، اے وے میاں کامیاب ہن وے، اے وے میاں جنتی ہن وے، اے وے میاں ایمان آلے ہن وے۔ اللہ دے، تبدیلی دی وجہ کیا ہئی؟ ہک وجہ ہئی ساݙا قرآن، ݙوجھی وجہ ہئی محمد دا فرمان، ساݙا نبی محمد جوان، او آئے، انہیں دے وجود دی برکت بݨی تے قرآن سݨاوݨ دی برکت بݨی۔ او جنیں دی ٹولی نہ ہدایت تے آ ڳئی ہئی۔ حبشی بادشاہ نجاشی جیڑھا ہئی حبشے دا، او نہ ہدایت تے آ ڳیا ہا۔ طفیل بن عمرو دوسی، او نہ ہدایت تے آ ڳئے ہن۔ حضرت جبیر بن مطعم بن عدی، او وی ہدایت تے آ ڳئے ہن۔ حضرت عثمان بن مظعون، او وی ہدایت تے آ ڳئے ہن۔ حتیٰ کہ ابو بکر صدیق اکبر بݨیا قرآن نال یاری دی وجہ توں، حضرت عمر فاروق اعظم بݨیا قرآن دی یاری دی وجہ توں، حضرت عثمان ذی النورین اور باحیا بݨیا قرآن دی یاری دی وجہ توں، حضرت علی اسد اللہ بݨیا قرآن نال یاری دی وجہ توں، معاذ بن جبل حلال حرام دے مسئلے دا ماہر بݨیا قرآن دی برکت دی وجہ توں، حضرت عبداللہ بن عباس قرآن دے مفسر بݨیے، وجہ قرآن نال یاری ہئی۔ اڄ اساں وی سارے وݙے چھوٹے اگر ایکوں پڑھدے رہوں، ترجمہ کریندے رہوں، موبائل روز ݙیہدے ہیں، اخبار روز ݙیہدے ہیں، میڈیا روز ݙیہدے ہیں، اگر اساں خدارا قرآن واسطے ٹائم کڈھوں چا، اللہ مشرک وی نہ رہݨ ݙیسی، تے اللہ ظالم وی نہ رہݨ ݙیسی، تے اللہ بیمار وی نہ رہݨ ݙیسی۔ اللہ دے، تہاݙیاں بیماریاں مٹسن قرآن دی وجہ توں، تہاݙے ظلم مٹسن قرآن دی وجہ توں، تہاݙا شرک مٹسی قرآن دی وجہ توں۔ اللہ عمل دی توفیق بخشے۔ اچی آمین آکھو۔ محترم عبدالکریم صاحب، عبدالرحیم صاحب، انہاں نے بزم سجائی ہے، اللہ انہاں دی اے محنت قبول کرے، آمین آکھو۔ انہاں دے والد چاچا مٹھا خان، او فوت تھی ڳئے ہن۔ اللہ تعالیٰ انہاں بزرگاں دی آخرت آسان کرے، اللہ انہاں دی آخرت سوہݨی کرے اور اللہ جنت انہاں دا مقدر بݨاوے۔ اللہ تعالیٰ جتنے لوگ مریض ہن انہاں کوں اللہ شفا ݙیوے۔ میں دعوت ݙیساں استاد جی، خطیب پاکستان حضرت مولانا قاری عبدالرحیم کلیم صاحب تشریف گھن آندن۔